السلام عليكم. وعليكم السلام. اسمعي صافا كنت مزيان. صافا الحمد لله et toi. الحمد لله. مرحبا بك معنا في كلوب جينا انفورماتيك انسان مراكش. Merci. وشكرا على قبول الدعوة عندنا في هذا اللايف إن شاء الله اللي غادي نفيدو فيه الناس Avec un très grand plaisir. Ça me fait وتسناو vraiment هادشي. énormément plaisir. الله يحفظك شكرا. تسناو هاد شوية بما يدخلوا الناس. Oui, oui, pas de souci. دابا تقريبا 17 واحد. ان شاء الله اليوم ندويو على دوبل ديبلوماسيون اللي هو السوجي اللي كيطرح دابا بزاف عند اللي كتخيام اني Mhm. بزاف وتا في ديال انجينيور والاكسبيريونس ديالك في الانسا ومع دوبل ديبلوماسيون بليتو ان شاء D'accord. الله. واللي عنده اي كيستيون راه يقدر يحطها في الشات ان شاء الله غادي نطلعوها ان شاء الله. سي اسماعيل انت هو غادي يجاوب لينا ان شاء الله عليها. Avec plaisir. ما تحشموش. وكاين حتى واحد الضيف واحد صديق ديال سي اسماعيل حتى هو يعني كان في الانسا مراكش وطلب من اسماعيل انه يطلع معنا ان شاء الله حتى هو بغى يطلع ان شاء الله. Exactement. Ça va بعد الكلوب خدام ça avance. Comment ça se passe في الكلوب؟ الحمد لله دابا خدامين ان شاء الله نعطيو ما بجهدنا باش نفيدو لي فيتشور انجينيور ان شاء الله ديال الانسا. نبداو ان شاء الله. Ok, on y va. توكلوا. اولا بعدا واش عرفينا على شكون هو اسماعيل حيبر Mhm. واحد Avec plaisir, bah, je vais commencer par me présenter. سميتي إسماعيل حيبر. خريج من الإنسا de مراكش en 2020. Donc, où j'étais admis la double diplomation en Polytech Angers. Du coup, j'ai la cinquième année قريتها هنا في Angers, en France. وخديت الدبلوم ديال Polytech Angers والدبلوم ديال إنسا مراكش. Donc voilà, donc est-ce que tu veux que je présente من الأول ملي دخلت لإنسا ولا؟ دابا ان شاء الله نجيو لديك الانسان مراكش حتى هي دوينا على الكورسوس الكورسوس ديالك في الانسان مراكش من بديتي D'accord. و حتى سميتو. D'accord, ok. Alors Anna, j'ai dit le bac en 2014. Donc on a eu comme détail du cursus d'IALI. Donc j'avais un cursus vraiment normal. J'étais un étudiant normal. J'ai dit le bac des sciences maths P, 15 ans, où j'ai dit une mention assez bien. Après que nous concours de l'INSA, moi j'ai toujours l'ai mis ou d'être la fac pour la première année. Donc درت la fac العام الأول سميتو la filière كانت سميتها sciences mathématiques appliquées informatique شي حاجة بحال هكا وما عجبنيش السيستم ديال لا فاك. Du coup là ملي ساليت العام الأول ديال لا فاك c'était من 2014 2015 دوزت الكونكور عاوتاني ديال الإنسا وجبت الإنسا مراكش. صافي منين دخلت الإنسا مراكش بديت بحال جميع لي زانسايست سي بي 1 سي بي 2 تما دزت من التكرفيس ديال لي كلاس بريباراتوار ومن مديح وليادي هي والسباعي واسو. المهم دازت علينا في كلاس بريبا. ابخي انا كنت من هذوك الفئه ديال لي ستوديون اللي ما عارفين شنو كانوا باغيين يديروا. كنت ما كنتش موجه، ما كنتش نعرف شنو كاين في الانفورماتيك، شنو كاين في لا فيليير اندستريال الكتريك، ما عرفتش لي ديبوشي ديال شاك ميتي، ما كنت عارف والو. ديكو ملي وصلني التوجيه باردون لو شوا ديال لي فيليير، عزلت غير هكاك درت باغ اليميناسيون. قلت جي ار تي ما عنديش مع الريزو بزاف، جيم با الكتريك بانوا ليا تقراو بزاف ما بغيتش. جي ال ما مقنعنيش، درت انفورماتيك هكا حيت ما كانش بحال هكا ما كانش ان كلوب اللي غادي يوجهني وغادي نمشي نسولو. ديكو درتها غير على الله. صافي قريت لا 3 اني ديالي
وفي la troisième année فين عامي بديت la troisième année بديت نسول على comment ça se passe la double diplomation شنو هما لي double diplomation اللي كاينين في عين مراكش كلشي بقات يقول لي la note la note principale les double diplomation il se base sur la note de la troisième année la première année cycle ingénieur du coup في هذاك العام قريت وخدمت و vraiment زيرت راسي باش نجيب une bonne note. Ça fait après, quatrième année, peut-être quatrième année ديالي عادي ودوزت l'entretien وجاب الله التيسير. الحمد لله. Voilà. كلشي بالصبر ان شاء الله. Exactement, دابا exactement. وي داكشي. كاين واحد الكيستيون اللي هي يعني كيفاش انك واش قدرتي انك توازن بين القرايه ديالك يعني في لينسا ولا في ديك ليكول دانجينيور كي انجير جو كون سميتها وبين لوتو فورماسيون يعني كيما كنعرفوا بلي الدومين انفورماتيك يعني كيحتاج بزاف ديال لوتو فورماسيون حيت يعني واش ديك ليكول ما كتعطيكش كلشي نو دونك كيفاش انا نقدر انك توازن بين داك سميتو بين القرايه في لينسا ولا في ديك ليكول مع لوتو فورماسيون. Exactement. ملي كنت في نساد مراكش كنت ندير بزاف دوطو فورماسيون. كنت ندير الصراحة عندك دو شوا، يا إما تقرا تخصص الوقت ديالك 100% القراية ديال لينسا، تحضر لي كور ديالك وتخرج لي تي دي وتحضر وتكون 100% افون في لي زيتود ديالك في لينسا. ديك الساعات ما يجيكونش هذاك الوقت باش دير لوطو فورماسيون. سينون يا اما تدوز لا دوزيام اوبسيون هي اللي كنت ندير انا، سي كو كنت بعد المره كنت نغيب، ما كنتش ندخل، ما كنتش ندير لي تي دي ديالي كاملين. كندير 50% قرايه في لينسا و 50% في لوطو فورماسيون. لوطو فورماسيون شنو كنت ندير؟ لي سيت اللي كنت نقرا فيهم سيتي برينسيبالمون يوتيوب، اوديمي، وملي كنت في المغرب كان واحد لو سيت سميتو فري توتوريالز يمكن لك تيليشارجي منو دي كور اون تورنت، تيليشارجهم سو سون دي كور ديال اوديمي كاملين كنت نستعملو بزاف. ولكن le problème, la question qui se posait, c'est non, c'est que qu'est-ce que tu vas faire comme formation, tu vois? واش غادي دير فورماسيون في لينكس ولا في اش بي ولا في جافا ولا في انجولار ولا كنت ندير كلشي، ما كنتش شاد حتى شي حاجه. كنت ندير شويه من لينكس، ابخي تمشي للبي اش بي، ابخي تمشي للجافا، ابخي هادي سيت اون ايرور اللي ما خصناش ما خصش لي زيتيديون يديروها. الا كنتو غادي ديروا لوطو فورماسيون ركزوا على حاجه واحده، كملوا لا فورماسيون تاعكم. تسميتيزيو اكزاكتومون، تسميتيزي ديك الحاجه هذيك الساعات من قريتي حاجه اخرى. اكزاكتومون. بديتو في لا فورماسيون باغ اكزومبل ديال لينكس، ما عجبكمش لينكس صافي حبسوا. ابخي vous passez باغ اكزومبل البي اش بي، بديتو البي اش بي افونسيتو فيه ما عجبكمش عاد باسيو لوتر فورماسيون. اما الا كنتو ديروا شويه من لينكس ابخي pour maîtriser tout non ça sera impossible. Du coup le conseil اللي غادي نعطيهم pour l'auto formation c'est que ركزوا على حاجه واحده، ما تبقاوش تلاليو هكا وهكا وهكا وهكا، سينو غادي ما تكابتي والو. وي. كان اي قد وي سي كم يسير. وي سميت واحد الحاجه اللي جو كخوا ناقصه في لي كيسيون، c'est que il faut comment équilibrer avec les études universitaires, l'auto-formation et le parascolaire. Le وي يلا parascolaire, بغيت il faut نقولها، jamais. هي اللي بغيت نقول دابا يعني لي كلوب وسميتو. وي Exactement. Il faut jamais négliger le parascolaire parce que le parascolaire, ça représente plus que 30% à 40% de la formation d'un ingénieur. Parascolaire, تعلمك كيفاش تهضر، كيفاش تواجه des problèmes، كيفاش تعلم comment ne pas paniquer en cas زعما اللي عندك بزاف ديال المشاكل، بزاف ديال لي زيكزامان، تعلمك تسير راسك، تعلمك بزاف ديال الحوايج. دوكو هاد الا شفتو اسماعيل الحيبر اللي كان في بروميير اني، ماشي هو اسماعيل الحيبر اللي كان اسماعيل الحيبر اللي كان في بروميير اني، كان واحد الدري سكوتي ما تيهضر، ما تعرف يدير والو. مي دابا تعلمت شحال من حاجه كاس باراسكولير. دوكو الباراسكولير شوفوا شنو باغيين تاخذوا منه وسيروا لو بون كلوب. ما تقيدوش وي في اناكتوس جي ال ام يو ام جي او، تقيدونا باش تسماو راكم غير مقيدين في ان كلوب. Non, choisissez un seul club qui vous plaît et dans lequel vous allez vous investir.
Oui. Donc c'est ça, ce sera mon conseil. Investissez-vous un seul club et شحال ما عطيتو شحال ما غادي تتعلموا من الباراسكولير. Exactement. قبل ما ندوزو للسيجو اللي مانتيريسينا أكتر اللي هو ديال Oui, الدبلوماسيون دابا. بقات تويني على الدومين ديالك اللي خدام فيه دابا اللي هو oui, الكواليتي. exactement. Alors, وشنو هما لي دومين اللي كانوا ابخي المهم صافي سير. mhm, وشنو هما لي دومين اللي كانوا يعني انت ما انتريسي فيهم اكثر يعني قبل ما تدوز لها الدومين اللي خدام فيه دابا. d'accord. Alors pour commencer, Insamrak se forme à l'ASS à tous les développeurs. La plupart, c'est des développeurs. أنا Insamrak, قبل ما أجي فرنسا ça fait que ça un de développement. Mais après, quand je suis venu ici en France pour l'idée congé, la formation تبدلت ما بقاش développement ولا في le test et qualité logicielle. Alors donc أنا مشيت مع la formation. أنا كنت من النوع اللي ماشي راسي قاصح نو صافي نبقى بالديفلوبمون. أنا مشيت مع لا فورماسيون وتبعت لا كاليتي. دونك لا دابا شنو خدام أنا شوي ingénieur en qualité assurance. Donc هاد لو بوست c'est un poste اللي تنخدم en équipe. Donc en équipe agile, par exemple Scrum. Donc tu connais les développeurs, tu connais les testeurs, tu connais les business analysts. Donc, l'objectif principal, c'est de valider la qualité de le projet. C'est-à-dire les développeurs, ils développent l'application, mais la qualité, c'est à moi de la valider. C'est à moi de qualifier avec l'application. Maintenant, par exemple, il y a quand c'est l'application, par exemple, de Uber, les développeurs, c'est développer les fonctionnalités, c'est à moi de faire des tests, des processus de qualité pour voir que ça, c'est une fonctionnalité de bonne qualité et mettre liste le client, voilà, donc, l'entreprise, le client. Du coup, c'est ça l'objectif principal de l'ingénieur QA, bien ce qu'on appelle un testeur. Et vous savez, dans une équipe, tu connais les business analysts. Alors, les business analysts, ce sont, tu connais des ingénieurs sur moi. C'est eux qui font la conception dès le besoin. D'accord? C'est une entreprise, je suis un client, et là, on veut une application. Du coup, le business analyst, il est à table, il vous dit, أشنو بغيت تنقول لها شنو بغيت هذه وبغيت هاد لا فونكسيوناليتي بغيت هاد لا فونكسيوناليتي. Du coup, le business analyst, il essaie de faire une conception avec les fonctionnalités de le besoin du client. Il essaie de définir le besoin. يشرح le besoin pour que le besoin il soit bien défini. Après, tu développes l'application. Après, on passe à la partie de la qualité. Et après, il y a plusieurs processus qu'on doit revoir. باش من l'application libre توصل عند le client يقول لنا ماشي ما le client مقصدش يقول لنا non c'est pas ça ce que je voulais. Donc c'est ça où on doit avoir de la bonne ingénierie. ما خصناش نتسناو le client يرجع non c'est pas ça ce que je voulais, non ça marche pas bien, c'est pas performant. Du coup الخدمة ديال le qualiticien ou bien ديال l'ingénieur qualité. Donc ça se pose sur cet aspect-là. Ou Oui. l'entreprise d'Amanda, c'est Orange Business Services. Et l'application, donc si vous voulez savoir aussi le projet, ça ne me dérange pas de vous le présenter. Donc le projet, c'est une application qui est hébergée dans le cloud. Et l'application, elle fait l'intermédiaire entre les hôpitaux et tout ce qui est établissement de santé. Par exemple, les assurances, la sécurité sociale, les banques. Par exemple, l'hôpital, quand il envoie un document, il trouve l'application de l'assurance. Oui, c'est le document de l'assurance. Il trouve la banque. Oui, c'est le document de la banque. Non. L'application, elle prend toutes les données, les hôpitaux, et les distribue les établissements. Avec ce l'application, il fait la liaison entre les deux organismes. Du coup, voilà. دابا قلتي لي بلي ديك ليكول هي اللي خلاتك انك دير يعني مع الدومين ديال الكواليتي.
دونك Mhm. واش كاين شي سبب اخر اللي خلاك انك يعني تكمل في هذا الكواليتي هذا ويعني وسبيسيالي في هذا الدومين هذا، يعني شفتي شي حاجه اللي عجبتك فيها ولا هي جوست يعني كوم؟ Exactement علاش خلاتني نكمل في هذا الدومين سي c'est que je dirais pas la perspective mais plutôt la vision à long terme. علاش quand tu deviens un développeur تتبقى avec l'aspect technique, tu vois. Et quand tu veux évoluer, bon, c'est pas développeur head cam, à part si tu choisis de devenir, de rester développeur head cam, là, tu peux le rester. Mais si tu veux devenir évoluer plutôt, et si tu veux évoluer, c'est que tu trouves le métier, les radis de la paix. En tant que développeur, maintenant, je me dis, les choix, l'évolution. Et ça reste un métier qui est très technique, tu vois. Mais par contre, en tant que testeur, moi, je suis le seul ingénieur qualité pour le projet de Khamani, et je suis en même temps un chef de projet. Donc, une fois que j'ai terminé le projet Kamel et je dois valider la qualité, donc c'est une sorte de gestion de projet. Où je dirais le métier de testeur, donc ça te laisse la possibilité de toucher aux techniques. Donc, je peux faire tout ce qui est test, automatisation des tests, et je peux aussi toucher à tout ce qui est managérial. Et au niveau de l'évolution, ça me permet de devenir un chef de projet, et un product owner, ou bien un business analyst. Du coup, il y a plein de postes, ou bien assistant de maîtrise d'ouvrage. Mais quand j'étais développeur, euh, كاين حاجه j'avais pas وحده. beaucoup de. Exactement. Non, tu peux devenir un product owner, tu peux devenir chef de projet, mais tu dois وي faire des formations de سينيور management. اركيتكت. وي Exactement. Donc, tu restes avec l'aspect technique. Je ne voulais pas rester que l'aspect technique. وي جو Et بونس ايدي un petit وصلنا. conseil, ouais, un وي petit conseil, les études sur le finance, c'est que les étudiants plutôt, mais tu touches à long terme. ما تشوفوش à court terme, pardon, شوفوا à long terme. شوفوا le métier اللي غادي تعلموا منه اللي غادي يخليكم تévoluer. Donc vous n'allez pas rester des développeurs le reste de votre vie, mais bon, il y a plein de métiers dans l'informatique. اكزاكتومون. كاين واحد الكيستيون اخرى، هو واش ساهل انك دير لا ميغراسيون يعني في الاول انت كنتي ديفلوبور وبديت تولي يعني زعما في الكواليتي، واش لا زعما ديك لا Oui, ميغراسيون واش ساهل؟ oui, oui, au contraire, c'est très recommandé. C'est très recommandé si vous êtes développeur et si vous voulez devenir un testeur ou un ingénieur en qualité. C'est c'est- c'est simplement spontanément quelques techniques de test, bien sûr, mais après, ça devient très facile. Parce que les testeurs en code à travers l'automatisation des tests. Donc, l'automatisation des tests avec Java, Selenium, Cucumber, il y a plein de frameworks qu'on utilise. Donc, en tant que développeur, tu comptes déjà avec le jargon technique, il y a le Java, voilà, le développement en général. Du coup, au niveau des techniques, tu te nada. Par contre, tout ce qui est qualité, tu te بشوية. Mais la transition, les postes ici en France, ils préfèrent les étudiants ou bien les candidats qui ont eu une expérience en développement. Ça sera beaucoup mieux. Donc la transition, oui, je dirais que c'est très facile de faire la transition. وي ما عرفت واش سي يحيى جو بونس طلع معنا، واش ما عرفت واش ديسپونيبل دابا ولا لا، باش تا هو انه يطلع معنا Oui, oui, يبارطاجي معنا الاكسبيريونس d'accord. ديالو. Donc, est-ce que tu peux l'inviter? جو بونس راه طالع، Voilà. طالع هو طالع. دونك دابا غادي نزيدو الستريم. السلام عليكم. السلام، تسمعوني؟ اهلا. كنسمعك سهير. أهلا إسماعيل. Je vais me présenter brièvement. سميتي يحيى كينيني، حتى أنا قريت في نانسا. الباركور ديالي راه قريب بزاف من الباركور إسماعيل. شديت الباك سي en 2014، mention assez bien. دفعت الكونكور العام الأول ما تقبلتش، درت كلاس بريباراتوار ايكونومي. ابخي عاود دفعت الكونكور وتقبلت ودرت ليصال مراكش. درت les 2 ans de cycle préparatoire.
مع التماره وديال العيادي ومديح وكل شيء بيان سور. وفي ديك دانجينيور حنا طحنا في لو ميم بروبليم ديال سميتو ديال لورينتاسيون. Pour la simple raison انه مكناش كنلقاو دي بيرسون اللي غيورينتيونا فيغ لا فيليير اللي غتناسبنا حنا، مي بلوتو فاش كنا كنسولو لي زيتيديون اللي كانوا كبر منا كانوا كي اورينتيونا بلوتو دي فيليير اللي هما عجبهم، يعني ما كانوش كيكونوا ما كانوش كيقولوا لنا شنو كاين في هاد لا فيليير وشنو اللي ما كاينش في هاد لا فيليير وشكون غتناسب هاد لا فيليير انا اتيديون من واحد اخر. Du coup, انا درت باغ اليميناسيون، عندي كانت الجي ار تي ما كنعرفش داكشي ديال الريزو تيليكومونيكاسيون، الكتريك كما قالت معايا كيقراو بزاف ما بغيتهاش، كيبان لي ما بين انفورماتيك و جي اي ال كنقول شنو غنختار، مشيت درت جي اي ال اندستريال لوجيستيك، قريت فيها عامين ودفعنا دوبل ديبلوماسيون ديال بوليتيكونجي. باش نجاوب على ميد كريم الصالحي، en fait avec selon les doubles diplomations chaque école كتختار pour des doubles diplomations en particulier كيقبلوا la note de première année cycle d'ingénieur, mais Polytechnique la note ما كانش suffisante, la note et l'entretien حقاش كندوز la seule d'ailleurs la seule double entretien كيجي un professeur من البوليتيك كيجي للمغرب وكيدوز لنا des entretiens. Du coup effectivement دوزت les entretiens مع صحاب جي ال وكانوا شي وحدين قبل مني في لا ليست وما تقبلوش وتقبلنا حنا اللي ما كناش كلاسين بزاف. المهم لا نوت كتلعب دور ولكن اوسي لا موتيفاسيون ولونتروتيان حتى هو كيلعب. سينون دوزت انا عام ديال بوليتيكونجي و جيتي با بيرسوادي وما كانش عاجبني الحال كاليتي و اندستريال. Du coup ما خدمتش، درت ان اوت ماستر ديال كونسيل اونتربريز ودرت اون التيرنونس وخدام دابا عند ان اديتور دو لوجيسيال وكندير شويه د لا بارتي ما نقولش انفورماتيك مي كما شرحت لسماعيل كندير شويه لا بارتي ديال البيزنس اناليست سون رونتري بوكو دون لو تكنيك. اللي خاصنا نرجعوا ديما المشكل اللي طرحو اسماعيل وطرحتيه حتى انت سعيد، لورينتاسيون مهمه، ما كنديروش داكشي اللي دار واحد اخر نجح فيه، كنديرو داكشي اللي حنا بغينا نديرو. كنديروش بيان سور واحد دار انفورماتيك ومشى لون اونتربريز اكس وعجباتو، ماشي بالضروره حنا غنمشيو لديك لونتربريز اكس وغتعجبنا، خصنا نديرو داكشي اللي حنا كنلقاو فيه راسنا وكيعجبنا. وباش نعرفوا شنو كيعجبنا وشنو ما كيعجبناش خصنا نديرو اوتو فورماسيون كما قال اسماعيل، ما غاديش نديرو كلشي، غندوزو على وحده بوحده واللي عجبتنا غنشدو فيها واللي ما عجبتناش غنحيدو. اكزاكتومون داكشي اللي كاين. دابا ندوزو للسيجي ديالنا هو لا دوبل ديبلوماسيون. بدا اول حاجه شنو هو دوبل ديبلوماسيون؟ جو بونس كاين دي سي بي ان اللي جو بونس ما عندوش ايدي شنو دوبل ديبلوماسيون، واخا تعطونا يعني واحد بتيت ديفينيسيون يعني كيفاش كلاسيفيكسيون كيفاش كدار وشنو هو دوبل ديبلوماسيون. نعطي الكلمه للسي اسماعيل. D'accord. La double diplomation, c'est le mot tu شرح راسو. La double diplomation, c'est t'as deux diplômes. Les étudiants ils feront comme une double diplomation échange, d'accord. Alors je sais pas si les gens changent ou mais double diplomation c'est quand une école par exemple une France elle signe une convention avec l'université par exemple des Qadiyad comme quoi que les étudiants ils doivent des entretiens en 4e année ou tableau rédigé au cours de la 5e année في المدرسه هنا في فرنسا وغادي ياخذوا ان ديبلوم بلوتو ياخذوا دو ديبلوم انسان مراكش وديبلوم من ليكول ديال فرنسا اللي ما غاديش يعاودوا العام. دونك لو كا ديال بوليتيكونجي باش نشرح لكم لو كا ديال بوليتيكونجي فيها دو اوبسيون، يا اما تجي تتعزل ان دوبل ديبلوم سيتادير تاخذ ديبلوم دانجينيور ديتا من انسان مراكش و ان ديبلوم d'ingénieur d'état من فرنسا. هاد لو كا تتعاود لا 4e année تدوز لونتروتيان في لا 4e année ولكن ملي تجي فرنسا تدخل ل 4e année تتعاود تقرا لا 4e année فرنسا ولا 5e année. une fois تسالي 5e année تاخذ لي دو ديبلوم ديال ingénieur. La deuxième option toujours avec Polytechnique تجي en 5e année تتقرا ل 4e année ديالك انسا مراكش تتسالي العام ابخي تجي للسانكيام اني هنا في بوليتيكونجي تتقرا السانكيام اني ديالك وملي تتسالي تاخذ ماستر.
تاخذ un master plus un diplôme d'ingénieur d'état من INSA Marrakech. Donc Oui. ça c'est pour la double diplomation pour Polytech Angers. Tout en sachant, Alors, Smaïl, que الناس ديال اللي داروا 4e année في الاخر اون 5e année كيقراو مع اسماعيل وكيقراو معايا. يعني ماشي كنقراو في دو كلاس سيباري مي او فان دو كونت صحاب 4e année كيقراو معانا في 5e année كنقراو في لا ميم كلاس exactement. avec les mêmes modules, les mêmes épreuves des examens, les mêmes modalités. Tout est même. Et un autre point, en France ما كاينش فرق ما بين ماستر ودبلوم دانجينيور. ما كاينش فرق. عندك باك ما تقول لك باك بلس 5 دبلوم اكزاكتومون ان باك بلس 5 تكون انجينيور عندك حتى 5 لي ديبلوم ديال انجينيور سا ريست ان باك بلس 5 و سا ريست لا بروميير بحال قلتو لا بروميير كلي فوالا بور باش يقبلوك في لونتروتيان. وي اكزاكتومون. نوضح هاد القضيه. هو بالنسبه للكيسيون يعني اللي عنده اي كيسيون ديالي يحطها في الشات ان شاء الله راه غادي نجاوبوا لكم على الكيسيون. وي داكور. دونك غنجاوب على الكيسيون ديال سفيان بن حدا. سفيان حدا اشنو كيكون في لونتروتيان. داكور. بور بوليتيك اونجي انا نهضر على لونتروتيان ديالي ويحيى يهضر على لونتروتيان ديالو. دونك باش انا في لو كا ديالي انا كنت جايب في السي بي 1 11 وفي السي بي 2 11 وفي 3 اني كنت جايب 13.8. دونك باش ديروا بالكم لي نوت اللي كنت جايب في لونتروتيان. كان سولني بلوس على لي نوت على جبت 11 في البروميير اني في سي بي 1 وعلى جبت 11 في الدوزيام اني شنو هما لي ماتيير اللي كنت زعما ما جبتش فيهم مزيان. من هاد لو كوتي تيحاول يعرف بوركوا ما جبتيش لي نوت مزيان. Après, les questions, la plupart des questions, ils se basent sur la formation. Pourquoi tu veux venir en France? Pourquoi tu veux faire Polytech Angers? Pourquoi tu veux faire Polytech Angers? Tu veux pas faire l'INSA? Qu'est-ce qui t'intéresse à Polytech Angers? Pourquoi avec la formation? La formation les gars sur Polytech Angers, pourquoi tu veux choisir de la formation? Ça n'a rien à voir avec ce que tu étudies en ce moment, que c'est un développement où tu veux faire la qualité. Donc c'est très bien. Après voilà, si tu as les questions par rapport au parascolaire, est-ce que tu es actif des clubs, tu participes, qu'est-ce que tu as fait, bien sûr l'anglais. Donc Ada, c'était pour mon entretien. Apparemment avec Polytech Angers, les entretiens ça dépend à l'étudiant. L'activité 16 CP1, 16 CP2 ou 16 troisième année, on m'a dit je vais dire les notes. اكزاكتومون. صافي راه ندوزو لسيحيى ودوينا على لونتروتيان ديالو كيفاش داز. كانت لا ميم شوز. كنت جبت 12 بروميير اني 13 دوزيام اني 13 troisième année. كان قال لي المهم بيان سور طايح حقاش كندوز مع اون بيرسون اللي جايبه 15 16. علاش كاين هاد لا ديفيرونس؟ علاش انت علاش الناس فاش كانوا كيقراو شنو كنتي كدير؟ بيان سور هذه خصنا بين 16 و 13 كانت النقاط كومين. دوكو كتحاول اون فيت هو هاد لا ريزون علاش كيسول هاد لي كيسيون ماشي هو باش يعرف مي او ميم طون باش يشوفك واش كتبقى تحكم في راسك. بارفوا كيقول لك اون فيت شفتي واحد النقطه طايحه في واحد لا ماتيير لي بريمورديال في بوليتيك اونجي ستادير واحد لا باز اللي غتخدم تقرا فيها تزيد بها قدام effectivement كيبغي يحطمك بهاد لي كيسيون. سينون لي زوتر كيسيون كانوا عاديين. شنو كنتي كدير في الباراسكولير؟ شنو درتي نيت في الباراسكولير؟ شنو علاش اختاريتي لا فيليير جي اي ال؟ علاش ما اختاريتيش لي زوتر فيليير؟ خاصها تكون بيان سور اون ريزون فالاب. ما غاديش نقول لي راه درتها ما قلتش لي الصراحه درتها باغ اليميناسيون مي قلت لي بيان سور راه درتها باغ باسكو جيتي كونفانكو دو لا فيليير ما كذبت سيرت مي كاينين دي بوين اللي ما نقدرش نقول ليه راه درتها باغ اليميناسيون. سا سي با باسكو كتاخذ اون فيليير سي ان شوا pour l'avenir, pour le futur. Mais aussi كان كيسولنا d'autres questions comme je pense nous سمعنا نفس الحاجه قال لنا واش كتعرفوا دي بيرسون من بوليتيك اونجي. لو فيت انك تمشي تهضر مع الناس في بوليتيك اونجي تعرف بزاف على بوليتيك اونجي خلات لو بروف ياخذنا تبين بانك تي بلوس موتيفي وباغي تجي ماشي لحقاش غير سمعتي ولا في الطريق. حقاش دايوغ راه كانوا دخلوا معنا شي وحدين غير لحقاش كانوا سمعوا راه كاين اونتروتيان في واحد القاعه. شو باسكو جو فو دير c'est-à-dire واش انت سمعتي عليها في الطريق سي با لا ميم فاسون كتعرف بوليتيك اونجي كو كيلكان اللي مشى سول لي زيتوديون مشى سول على قرا على المدرسه بلوتو. Exactement. Par rapport aux recommandations, c'est très très important. Pour الناس اللي بغاو يجيو Polytech Angers,
Alors, je sais pas si on peut recommander des gens, non. Euh, mais donc, moi, vaut mieux aller d'abord le quatrième année برغي ou cinquième année العام الجاي ان شاء الله البوليتيك كونجي خصهم يهضروا مع les étudiants اللي دابا في cinquième année في بوليتيك كونجي. Par exemple, Abdelaziz. Je sais pas si tu le connais, Aziz Itaou. وي وي C'est le, العزيز ديما تبارك الله كاين معنا في دي لايف c'est le Wajmou, elle est. Il y avait une question ici. وي Donc, il y avait deux questions. Donc, normalement, les écoles, il y a l'info, les délais partenariat مع Insakesh France ou H من وحدة اللي مزيانة. لا كيستيون ما ديال طلعتش معاد الشعراوي. attends là Mhm. oui le conseil dit Donc, normalement, les écoles, exactement il y a l'info, les délais. Alors, على حسب معرفتنا avec info دايرين كاينين 3 partenariats. Alors, on a في la promo ديالي كاينه بوليتيك كونجي وكاينه كالي ديال ايكو با د كالي وانسا تولوز. الوغ شكون اللي احسن ما نقدرش نقول لك شكون اللي احسن مي سا ديبون على لا فيليير. باش تعرف افيك انسا تولوز سي با دو ديبلوماسيون سي بلوتو ان ايشانج سيتادير تمشي تتسال تقرا الكاتريام اني ديالك في الانسا مراكش وإلا تعزلتي في انسا تولوز تتمشي لفرنسا تتعزل دي موديول تقراهم تقرا دي موديول في داك لو سيمستر لو بروميير سيمستر ديال السانكيام اني ابري تعطوك ان سيرتيفيكا ابري تدير ستاج دو فان ديتود ما تعطوكش ان ديبلوم et un certificat ça veut rien dire en France du coup ça c'est maths c'est à vous de voir il a vraiment barré une غير على السميه oui INSA Toulouse ça reste une école qui est bien classée en France mais bon il a que toi تبلوكي ب 8 مليون في البنكه وتكرفسوا على ود ان سيرتيفيكا c'est à vous de voir. La deuxième école c'est EILCO Pas-de-Calais. Donc ça c'est le même système que INSA Marrakech. Donc تمشي تقرا الكاتريام اني ديالك بلوتو تصعب كاتريام اني وتاخذ un diplôme d'ingénieur donc ingénieur من INSA Marrakech ingénieur من تما. Par rapport à Calais, sincèrement, j'en ai aucune idée. Je ne sais pas la formation, comment ça se passe là-bas. Le seul truc que je peux vous dire par rapport à l'école, il y a juste ce qu'on appelle ici en France, c'est paumé. Mais qui est une ouelle autrement. C'est vraiment, j'ai le nord. C'est vraiment le nord, il fait gris toute l'année. C'est pas beau. Et bon. صراحه كالي تروح تمشي لها فرنسا بجيكم الصراحه مي بون الا جاتكم سي با غاف الا جاتكم غير كالي سيرو ما غاديش نقول لكم ما تمشيو على الدبلوم مي بارابور على لا فيل بون سي با لا ميور فيل ان فرانس و فوالا اي واش ابخي بعدا لي لون زعما ديك لي نون ديال دوك لي زيكول باش نبارطاجيو مع لي بيرسون اللي معنا في اللايف المهم من بعد باش اللي مانتيريسي يمشي يدير دي ريشيرش ويعرف دي انفورماسيون على ديك ليكول. دابا ندوزو على لا كيسيون هي كي جاتكم القرايه يعني في ديك ليكول انجينيور اونجير في لا فرنسا واش كتنصحوا الناس دابا اللي باغيين يتبعوا ليها انهم يمشيو؟ انا de mon côté ويحيى غادي يكون d'accord avec moi c'était la meilleure décision اللي خديت في حياتي هي de venir en France ça de 1 c'était la meilleure décision علاش à part les études اول حاجه تجي هذاك لو سيمستر اللي قريناه هنا في فرنسا هذاك لو سيمستر لي 6 mois c'était notre le meilleur semestre اللي دوزنا في حياتنا en tant qu'étudiant تكون في ان كومبوس حداك كلشي عندك المهم je vais vous parler de la vie étudiantine. عندكم un campus, la cité universitaire فين تجلسوا عندكم les restos universitaires qui n'est pas cher عندكم la bibliothèque عندكم des vélos pour les étudiants les promotions pour les étudiants la vie en rose. La vie étudiantine en France, c'est vraiment le sport, les complexes sportifs, tous les sports, natation, basket, et حاجة بغيتوها كاين.
من ناحيه من جينا عمرنا ما هزينا الهم الفلوس ولا باش نكملوا الشهر. كنا دي ستوديون عمرنا ما هزينا الفلوس الهم الفلوس ولا غيتقاداو لينا ولا تحنسوا لنا ولا دونك كوتي في ستوديونتين c'est nickel. Par rapport aux études, alors par rapport aux études, pardon. Par rapport aux études, ce que je peux vous dire, oui, صراحة هادشي بلا كورونا لا عافية لا بلا كورونا. Avec corona راه كلشي confiné bien sûr. كلشي Alors les études ici en France, c'est un petit peu différent. Les profs, ils sont corrects. ما يظلموكش. Ils se prennent pas pour des dieux. إلا صيفطتي ليه ميل تيجاوبك. ما إلا ما فهمتي شي حاجة وصيفطتي ليه ميل يشرح لك لو كور كامل. Vraiment, il y a pas بحال قلتي بحالك je dirais pas بحال le prof, mais on a jamais trouvé de problème avec les profs. القرايه تيجي لو بروف تيعطيك لو كور ديالو. ليكزامان تيكون فريمون ليكزامان تيكون في محلو، ما تيعاودوش لي زيكزامان تيعطوك دو فري بروبليم. بون سي كارمون ديفيرون على القرايه في المغرب دون مانيير جينيرال. مزيان. ندوزو للسي هو يدوينا على البوان دو في ديالو، واش بحال اسماعيل ولا يعني هو لا بصح je suis tout à fait d'accord مع داكشي اللي قال اسماعيل. القرايه اللي ديفيرونت. En fait فاش كتكون كتقرا وكتكون لا ريكونيسونس ديال لي بروف، سيتادير كتقرا وكتشوف قرايتك ولا تعبك ما ضاعش، كتكون احسن من انك ما كنقولش انا في الانسان ما غاكاش انني حنا تكرفسنا وما شفناش لي ريزولتا. ما غاديش نقولها حقاش ما نقدرش نقولها، مي كنشوفوا بان لي بروف هنا يسون بلوس جوست، سيتادير كو ديجا كيصحح لك ورقتك وكيعطيها لك، ماشي في دوطخ ايكول كيصحح لك ورقتك وكيقول لك ما غاديش تاخذ ورقتك. صاك بدك تسائل واش فريمون صححها ولا ما صححهاش. Ça d'un côté, c'est-à-dire que كتحس براسك راك مظلوم. Le statut étudiant ماشي un statut كيقول لك انت راك غير طالب، non. Le statut étudiant c'est un statut qui est très protégé. L'étudiant au sein de l'université est protégé. لو وقعت شي حاجه ما تخاف من والو، l'université معاك كلشي معاك. سيرت كما قال اسماعيل كاينين دي زاكتيفيتي باش تضيفوا لا دو سبور. كنعرف الدراري في المغرب كيجمعوا بالسبور، كاين كاع لي سبور وكاع لي سبور ديال اللي عنده ثقافه اوروبيه حتى هما كاينين هنا، اللي كيبغي التنس وداك الشيء حتى هو كاين. كلشي كاين. بيان سور كاينين دي زيد بور لي ستوديون، زعما كنتي اتوديون كنتي في حاله زعما ما لقيتيش من تاكل شي حاجه، كاين كيعاونوك ما يخليوكش بالجوع داكشي. كاين بيان سور هادشي كان قبل كورونا. maintenant les aides تزادوا لي زاد والمعاونات ديال ليطا تزادوا ماشي هبطوا. القرايه كما قال اسماعيل ما غاديش نقول راه صعيبه. القرايه في فرنسا ما صعيبه ما سهله. قريتي نجحتي ما قريتيش ما نجحتيش، فريمون لو ريزولتا ديبون من خدمتك. افكتيفمون حقاش في المفلات مراكش غنمشيو نقولوا زعما بكل صراحه شفنا دي زيتيديون اللي كيقراو وكيدمروا وما نجحوش. هنا كنتسائلوا واش بصح حنا كنقراو باش ننجحوا ولا كنقراو باش يحطمونا ويهدمونا. هنا في فرنسا قريتي نجحتي ما قريتيش غتنجح، حنا ما قريناش ونجحنا. لا فورماسيون نرجع لواحد الكاستيون اللي كان قالها اسماعيل نعاودوها، سي كو ديما كاين مشكل د لورينتاسيون. دوكو فاش تختاروا اين دوبل ديبلوماسيون ما تشوفوش اين ايكول، سيرت ايكول تا هو كيلعب دور، مي كما قال اسماعيل بارفو ما كيلعبش دور كبير، ولكن نشوفوا اين فورماسيون. اسماعيل الى اونجيني انفورماتيك فاش مشى بوليتيك اونجي دار سكون ابل كاليتي لوجيسيال. الانسان ما كيديرش الكاليتي لوجيسيال، كيدير ان دوطخ برانش دوطخ فيليير. لو اي ليكول دانجينيور ليتورال ديال كالي ما كيديرش حتى هي كاليتي لوجيسيال. شوفوا نتوما شنو بغيتو سيلون فوتر شوا فوتر اورينتاسيون شوازيسي ليكول. الا ما كنتوش عارفين اش غنقول لكم قلبوا غادي تعرفوا زعما. وكما قال سمير عرفتني كالي سي با جون فيل تري اتيديون، زعما غادي تمشي تما غادي شويه صعيبه الحال تما ماشي بحال اونجي. الحاجه الزوينه اللي فيك عليه هي سكو سي اكوتي دو لندن، دونك كتكون فيزا كان عندك وي كان عندكم فيزا تمشيو لندن. سينو اونجي كتبقى شي بتيت فيل اتيديون اللي ماشي غنقول غير فريمون سيتي لو سيمستر لو ميور سيمستر دو ما في.
فريمون كانت زوينه بزاف، ضحكنا بزاف، نشطنا بزاف، قرينا وكل شيء وجبنا نوستاج ونجحنا. قبل كورونا بيان سور، قبل ما تجي كورونا. دوكو كنقول الا ما كنتوش عارفين اشنو ديروا، ما نقولش لكم كل لوجيسيال مزيان ولا ما مزياناش، حق اسماعيل هو اللي دارها. كنقول ما غادي خاسرين والو. الا ما كنتش عارفين اينا دوبل ديبلوماسيون سيروا البوليتيك، ما غتندموش. باش شفت واحد لا كيسيون ديال الميد كريم اي كونسيرنون جيني اندستريال، واش فري كيعتمدوا على لا نوت لا كاتريام اني. اون فيت فاش كندوزو لي زونتروتيان ما كيعرفوش شحال جبنا، كنكونوا باقي ما عرفناش شحال جبنا في كاتريام اني. ديكو لا نوت ما كتلعب حتى دور، غير لا نوت كاتريام اني كتلعب دور باش تاخذ الفيزا، حقاش خاصك تنجح باش يعطوك الفيزا، تنجح في لا كاتريام اني باش تمشي لفرنسا. ابار سا النقطه ديال كاتريام اني ما كتلعب حتى دور، ما كيشوفهاش، كيكون قدامه غير لي 3 لي بولتان ديال لي 3 بروميير زاني. بالنسبه لهذا اللايف هذا يعني وي سير اسمعي. Ouais, je veux juste ajouter un truc par rapport à la qualité logicielle. Ici en France, il y a deux écoles. Toute la France utilise une filière de la qualité logicielle, qui est Polytech Angers ou chez INSA. Je crois INSA Lyon. الوحيدين تيديروا la qualité logicielle. Du coup, quand ملي تسالي بقراو تقريبوا على ستاج، آخر حاجة هزينا الهم هي ستاج. مثلا في هاد لا فيليير جاوني انا 10 لي ستاج، ميم جو جور حسبتهم 10 لي ستاج، 10 لي بروبوزيسيون دي ستاج اللي جاوني. مي بون après ça reste l'entreprise, ça reste la ville, les conditions et surtout le sujet de stage bien sûr. Mais bon l'utiliser pour des congés de qualité rémunération في les stages. ندوزو على قضيه اخرى كنذكرها السياحيه، هو بالنسبه لي كنت ذكرتها انت اسماعيل، هو بالنسبه يعني سميتها بالنسبه لافي، يعني واش كاينين دي سيتي وزعما كيفاش انك تفعل داك السيتي ديال انك زعما تدفع ليه، وكيفاش داير من المعيشه. داكور دونك انا ضرب بخي يكمل ليا يحيى الى قلت شي حاجه. دونك ملي تجي ملي تتقبل خصك تبلوكي 800 مليون اونص 85 مليار خصك تبلوكيها في الكونت، و تي بارون تيسيبوا لك منها شاك موا ليكيفالون ديال 7000 درهم بار موا، هي ليكيفالون ديال 650 اورو بار موا. داكور دونك المهم انا نهضر بالاورو. Je présume que là, comme Rafi, comme l'euro, du coup, la vie en tant qu'étudiant, il a acheté ses races, tu peux acheter même, tu peux acheter des vêtements, tu peux profiter de l'essor, tu peux aller au ciné, tu peux manger des restos, tu peux tout faire. Ça, ah, ou ça, bien sûr. Donc, avec 650 euros par mois, d'accord, le crous, c'est 250 euros par mois, je crois. Ou la CAF, ça te rajoute 80 euros. Oui, donc le crous, c'est la ligue 150, 170 euros. 70 euros, donc je suis 450, 480 euros. C'est largement suffisant pour تكمل الشهر. عندك تشري تدير لي كورس ديالك من لي كورس هما اللي تياخذوا بزاف ديال الفلوس. الا عرفتي تسير راسك في لي كورس ما غاديش تمشي لي بيتيت سيرفاس، لي كارفور اكسبريس ودوك لي بيتيت سيرفاس هذوك غاليين بزاف. دوكو الا كنت غادي تقدا خصك تمشي بحال هكا تقدا السيمانه، ممكن تقدا السيمانه وتمشي لي غروند سيرفاس، لو كارفور كبير، كارفور جيون، تيكونوا فيه لي برومو فريمون برومو ديال القلب، دي باكي ديال لي بات كبار تستوكيهم يضربوا لك السيمانه كامله. من ناحيه لو ترونسبور عندك لا كارت، كاين ان بري بور étudiant qui n'est pas cher عندك على Angers et c'est sûrement ça la même chose même à Paris. Pour le transport c'est un prix étudiant, pour le ciné prix étudiant. Pour la santé, une fois que tu dis la sécurité sociale. Donc la sécurité sociale c'est l'organisme qui de la santé ici en France, d'accord. Donc c'est obligatoire تديروها. Après une fois تتخرج لكم la sécurité sociale, la sécurité sociale il y a un petit peu la pharmacie تتخلصوا il y a un petit peu الطبيب تتخلصوا والو، ولكن بعض المرات كاين الطباء اللي تيكونوا زايدين الاثمنه. ديكو هذيك لا مارج exactement ce qu'on appelle
les honoraires, donc les montants, les زايدين par الأطباء خصك تخلصهم من جيبك. Mais en tant qu'étudiant, tu peux profiter d'une mutuelle, ce qu'on appelle la CMU. المهم قيدوا هذا الشيء باش تفكروا. Donc la CMU c'est une mutuelle gratuite pour les étudiants اللي ما تخليك تخلص والو. تقدر تبدل سنان كاملين، تصايب سنان كاملين ما تخلص والو، تبدل نضادك ما تخلص والو. الا نعسي في لوبيتال لا ميم شوز، الا كنتي مريض ديابيتيك ولا عندك لونغ مالادي ما تخلص والو. دوكو من ناحيه لا سونتي غير هنيو راسكم. مي اون فوا تبدا تخدم ديك الساعه تبدا الميتشوال ديالك. فوالا كرا قلت كلشي. ندوزو السيحية إلا كانت شي حاجة أخرى لا ما اسماعيل داز على كلشي. غير زعما كما قلنا قبيله لو ستاتيو étudiant c'est un statut qui est protégé. كتكون étudiant vraiment en France كتكون موكلينك، ما نقولش موكلينك مشربينك، مي فريمون كتكون بخير سيتادير كو واحد جا معنا هذا العام وكان فريمون كان دار اوبيراسيون فتح وحقاش عنده سيكوريتي سوسيال ما خلص والو، الوغ كما يخلص كان يخلصها مقاده في المغرب. كاينين دي زافونتاج في لا فرانس، مي كاينين دي انكونفينيون اوسي. سيتادير كو اسماعيل خدام دابا il subit c'est-à-dire les impôts طالعين. واحد لو بريفيليج حنا كيعيشوا الناس في فرنسا انه كاين بزاف لي زيد، سيتادير كما قال اسماعيل فاش كتخلص الكرا كيخلصوا معاك واحد لابارتي، كيخلصوا لك شويه الكرا حتى هما ليتا فرونسي. الطبيب الصحه فابور، ولكن هاد الفلوس اللي كتجيهم ماشي كتجيهم من السما، كيخلصوها بيان سور لي كونتريبيوبل ولا الناس اللي خدامين كيخلصوهم فيا لي زانفو. غادي نهضروا بيان سور على كاع لي زافونتاج، خصكم تعرفوا اوسي فاش كتجيو هنا واحد لابارتي من السالير ديالكم اللي ماشي نيجليجاب، ساشون كو لا فرونس من لي بيي في لو موند اللي عنده لي زانفو طالعين بزاف، باش يخلي واحد لا كاليتي دو في، باش كلشي يعيش، حتى واحد ما يموت بالجوع، حتى واحد ما يموت من الامراض. هادشي عنده فلوس، عنده دي كو، وهاد لي كو كيخلصوهم لي سالاريي اللي كيخدموا. ندوزو لقضية أخرى هو ديال لا بورس. من هاني تنطلع كيستيون ديال سيد العالي، واش كاينة اون بورس ولا لا؟ جو بونس سا ديبون دو ليكول. نخلي بداو بالسياحية ياك. وي كاينه لا بورس السياحيه، لا بورس ديال المغرب ماشي ديال فرنسا. كاينه ديك بورس. الوغ كاينه واحد لا بورس ولكن غادي نوضحوهم. En fait, le Maghreb, mais c'est pour la double diplomation. Le Maghreb qui dit la bourse des études à l'étranger, notamment la France, mais c'est que tu comprends soit la 5e année d'école d'ingénieur, soit le M2, c'est-à-dire la 2e année de master. Tu comprends, في العام الاخر ديال الباك بلس 5. C'est une bourse que tu fais aller un dossier que tu fais aller entre, je pense, 20 jours octobre, je fais aller ouais, octobre. Fin octobre, c'est ça. Ou qui تدفعها في المغرب، كيدفعوها في الوزارة ديال التعليم. وكتكونوا كيعطيوها في تقريبا في مارس افريل، ولكن ماشي شي حاجه كيعطيوك 1000 يورو. سي 1000 يورو صراحه، 1000 يورو جيت قسمتي على 9 مره ما تخلص حتى الكرا. المهم لا هما 1000 ولا والو، زعما هذه لا بورس الوحيده. وباش وقيلا جو بونس فهمت لا كيسيون ديالك عبد العالي. اون فيت الا كنتي كتقصد بلا بورس اللي غتخليك ما تحيدش ديك ما تخلصش ديك 8 مليون ونص بلوكاج، ما كاينش. خاصك ضروري تبلوكي ديك 300 مليون ونص، وخاصك تفهمهم علاش طالبين ديك 300 مليون ونص بلوكاج. باسكو فرنسا ما بغاتكش تجي هنا وتموت بالجوع، خاصها تكون عارفه بانك غتجي هنا وعندك الفلوس باش تصرف على راسك كومين. داكشي علاش كتطلب من لي زيتيديون تبلوكي واحد لاصون ديال 8 مليون ونص الا غتخسروا على ريوسكم دورون لاني. باغ كونطخ بور اون بورس اللي كتقرا بها كل شهر ما كايناش، على حد عامي ما كايناش. Moi non plus, c'est vrai. Il y a un point pour les gens qui rédigent 5e année, les 5e année, ils doivent les 100 millions, ils doivent y bloquer ou pas. Mais après les parents ils doivent y redonner ce faire après. À l'âge, les 6 premiers mois, c'est ce qu'on étudiant. Mais une fois que c'est les étudiants, stage exactement, tu commences à toucher un salaire. تما ما غاديش تبقى تحتاج هذيك لي 650 اورو. دوكو ديك الساعات بحال اللي قلت هذيك 8 ونص راه تستعملوا لنا غير النص الاخر ما تبقاش تعطيو لي بارون ديالك. كاينه واحد القضيه جو بونس ما شحال هادي، هو الا جاب الله عندك يعني واحد المومبر من لا فامي ديالك كاين في لا فرونس، واش ديك 8 مليون ما كتبلوكيهاش؟
ولا ضروري يعني واخا يكون تما واحد يعني نامبورت زعما واحد اللي قريب ليك من لا فامي ماشي لا فامي يعني كندوي لا فامي يعني زعما شي واحد صحيح. اللي قريب ليك من لا فامي واش يقدر انك زعما ما تبلوكيش ديك 8 مليون ولا ضروري؟ Ça reste, c'est risqué. Je crois que c'est risqué. Il a quand même un membre, un garant ici en France, maintenant, je crois que c'est risqué. كاينين des cas qui, bien sûr, qui attendent le visa, mais خاصكم تعرفوا le membre de famille, ماشي un cousin ou une cousine, mais plutôt un membre qui est très très proche. Très proche, يعني frère, sœur, père ou mère. Grand-père, grand-mère, عاوتاني peut-être certains consulats. Parce que تعرفوا visa, c'est pas زعما ماشي لحقاش تحطيتي الدوسيي غيعطوك الفيزا. Visa, ça se fait par étude de cas, étude de dossier. ما كيشوفوش غير الفلوس، كيشوفوا كلشي، كيشوفوا لو دوسي كامل. شحال جبتي بارفوا كيشوفوا حتى النقاط، يشوفوا الباركور واش غادي مقاد، زعما واش في الاول كنتي دير اداب ومن بعد غادي دير انجينيوري. بالنسبه لهم انت ما غاديش تقرا غادي تحرق. كيشوفوا كلشي، ما باغينش هما شي واحد اللي غيمشي تما وغيكون عانى على المجتمع، حقاش صعيب باش يرجعوك من هنا. اون فوا كتدخل في الخليج لوروب صعيب باش يرجعوك. يعني هما باغيين شي واحد اللي غيصيفطوهم يكونوا دي بيرسون ريسبونسابل، واحد عنده باركور مقاد غيمشي تما غادي يقرا واش غيخدم شغلو هذاك، مي ما غيعولش على لي زيد ديال ليطا. باش نرجعوا للسؤال، سيرت وي كيعطيو دي فيزا بور دي بيرسون اللي عندهم لور فامي هنا بلا ما يبلوكيو 8 مليون، وخاصهم يكونوا تري بروش. و ميم طون خاص السالير ديال هذيك لا بيرسون، ديك لو مومبر دو فامي اللي كاين هنا في فرنسا، خاص يكون قاد يخلص على راسو وعلى داك الشخص اللي جايبو. سيتادير انك عندك واحد السالير سوفيزون اللي غتعيش به انت، لا نوطامون ايفونتويلمون كنتي مزوج ووالد، ايغالمون لا بيرسون اللي جايبها انت من المغرب. غادي تقول لي شي واحد كيتخلص 1500 اورو نت في لا فرانس، عنده ولد ولا جوج ولاد ومزوج ومرته ما خداماش وغيجيبك انت، سي با سوفيزون في نظر لا فرانس، ما سوفيزون حتى راسو بعدا باش يكون سوفيزون. دوكو كما قال اسماعيل سي ريسكي. دابا ندوز القضيه ديال الفيزا، هو شنو خاصك يعني باش انك تدفع ليها، يعني شنو هما الوراق اللي خاصك باش انك تدفع ليها، وشنو خاصك باش تقبل، يعني شنو Euh, ما une fois, une fois تقبل تشوف la formation par exemple Polytech en G, où ça fait comme le mail comme quoi toute la liste principale. Alors la première étape il y a le campus France. C'est la première étape. تدخل في campus France، تتعمل واحد des formulaires. المهم 2000 dirhams à payer pour campus France pour le traitement de dossier. Donc le campus France ياخذ les documents تصيب لك un dossier un campus France وتعطيك un document comme quoi voilà واحد le document comme quoi que tu as réglé les frais de campus France et voilà que tu es inscrit à de la formation et le document est très important. Donc elle est la première étape. Donc après ça عقلي لا بالضبط mais دابا يقولوا لكم pour ceux qui sont admis c'est les étapes كاملين باش تبداو au moins la campus France. La deuxième étape à faire, c'est le CROUS. Donc, le CROUS, vous devrez réserver votre chambre. C'est réservé à 50 euros. C'est l'équivalent de 520 dirhams à la CAC. C'est réservé pour la chambre contre le CROUS. Ça veut dire pas que vous avez payé le CROUS. Non, vous avez réservé la chambre. C'est tout. Donc, une fois que vous avez réservé la chambre pour le CROUS, c'est que le contrat à signer, à le rendre, bien sûr. Donc ça fait comme le CROUS, un cours Campus France. Après, vous commencez la paperasse pour le visa. Donc le visa, أول حاجة, c'est شكون اللي غادي يضمنك. Donc les parents, la plupart du coup des parents. Donc les documents de la maman. راه كاين واحد le tableau selon les cas. Donc il est quand ta maman elle est salariée ou ton père salarié, du coup tout ce qui est fiche de paie, bulletin de paie, attestation de travail, attestation de salaire, de déclaration de la CNSS, بحال هكا. Donc les documents des parents, bien sûr. Bien sûr, la préinscription de l'établissement. L'acceptation, la réservation des CROUS. Et voilà. Donc les trois points, c'est l'hébergement, le flous, l'hébergement, le blocage de la banque et les gardes. À donner les trois points les mohibles. اكزاكتومون. كنظن
كاين واحد لا كيسيون جو بونس قبل ما كنا نسولو هاد لا كيسيون كنا نطرحو هاد لا كيسيون ديال السي كريم. قال لك شحال واحد تقريبا كيتهز في الشارك فيليير بور لي زيكول. شنو هو هاد الوحدين هادو بعدا هو الاول هذيك الساعه تشوف شحال من واحد الوغ في انسا مراكش المهم انا تجيني انسا مراكش شويه محقوره صراحه، تجيني شويه محقوره حيت باسكو تنشوف حنا نجيو معنا انسا قنيطره، عرفتي شحال من حاجه معنا انسا قنيطره في بوليتكنولوجي. دونك كانوا 6 من انسا قنيطره من جيني انفو، 6 6 من انسا قنيطره، 6 من بوليتك اونجي، حيت كانوا دايرين مع لا كونفونسيون. دونك كانوا هاجين 6. وبالنسبه لكالي باد كالي راه كانوا هزوا القسم كامل مشى لباد كالي. المهم في انسا مراكش نهضر على انسا مراكش العام اللي فات كانوا باغيين هزوا غير 4. واحد انفو كنت انا و3 من جي ال، دونك سيتي يحيى وفيروز وفاطمه الزهراء. مي سينون تيهزوهم على ليشيل ناسيونال. Du coup, Polytechnique il y a une convention avec d'autres INSA. Du coup, tu es pour le master, tu es 35 واحد في المغرب كامل. C'est ça 35 هي. C'est ça 35. Donc 35 يقدروا يهزوا واحد من انسا مراكش ما يهزوا حتى شي واحد على حسب. Du coup, il est vraiment il كان عندكم un bon dossier ودوزتوا vraiment l'entretien مزيان. Donc il y a vraiment vous aurez peut-être une chance. Du coup, je peux vous dire avec Polytech Angers, il y a vraiment il y a de la concurrence à faire. ندوزو للسياحية. شنو كتظن السياحية يعني باش أنها تقبل يعني في واحد ليكول، واش الأهمية ديال لا نوت ولا الأهمية ديال يعني داك لونتروتيان بالضبط؟ غادي نقول لك سي هيثم سي ان انصومبل. ما كيهزوش دي نوت. فاش كيجي البروفي يدير لا بروسيدور دي زونتروتيان ما كيهزش دي نوت، كيهز بلوتو ان بروفيل راه دي نوت، راه دي زيكسبيريونس دو باراسكولير، كيفاش كتهضر في لونتروتيان، كيفاش كتكونفانكي. لحقاش تودوسكوف لي جي كيدوز لونتروتيان سي با كيلكان دو سامبا راه يبغي يجعرك في لونتروتيان تبغي تضربو. يعني كتشوف خاصك كيشوف كيبغي تيستيك كيفاش كتهضر. وهذا الشيء كتعلمني كما قال اسماعيل في الباراسكولير. غتقول ليه وي درت الباراسكولير مي غادي يشوف بصح درتي اترافير سي كيسيون، واش كتعرف تحكم في راسك ولا ما كتعرفش تحكم. كما قال اسماعيل ما كياخذوش بزاف الناس من مراكش محقوره بزاف. الوغ كو بالنسبه ليا حنا فاش كنا في لا كلاس ديال الماستر كان عندنا ان تري بون باجاج. فريمون كان اسماعيل في لانفورماتيك parmi les meilleurs في لانفورماتيك في sa classe. C'est pour la simple raison c'est que هو قرا في لانسا مراكش. غادي نقول لك لي زانسا اخرين ما قراوش، غنقول حنا عندنا بروغرام شويه صعيب وكنحس راسنا بصح كنا شويه محقورين نهزو من عندنا غير 4 الوغ كو بامكانهم يهزو 5 7 حتى هما كوم لي قنيطره ولا 8. لحقاش كانوا ايغالمون معنا دي زيتيديون اللي دوزو مع لي زونتروتيان كي ميريت يمشيو للبوليتيكونجي عندهم لو بروفيل دهشرهم تودوسكوب سي كيسيون. مي شوف هو علاش كيقلب في شاك بروفيل اشنو شاف في دي بيرسون وما شافش في دوطخ بيرسون. اكزاكتومون. ترجع غير اون كيسيون قبل ديال الفيزا. كما قلت لكم دابا الجوري اللي كيهز لي ستوديون في بوليتيك اونجي كيشوف لونسومبل يعني اي لي نوت اي طون بروفيل تي زيكسبيريونس. حقاش انت راك انسان، راك ماشي غير كاركاس، راك جايب معاك واحد الحموله. لا ميم شوف في الفيزا كيشوفوا طون باركور، كيشوفوا لي ريفوني، كيشوفوا دوسيي كامل. ما غاديش نقول لكم خاص باكم كيكون كيشد 4 المليون وممكن تشد 6 المليون. راه ماشي حنا كاملين ولا والدينا وزراء. كنعرف شي وحدين والديهم ماشي عيب مي زعما كانوا ما عندهمش ان ريفوني ستابل، زعما كانوا في الفلاحه ولا شي حاجه. عطاهم فيزا تو سامبلومون لحقاش شافوهم بانهم عندهم باركور مزيان، قدروا يبلوكيو 8 مليون ونص باش ما يموتوش بالجوع بيان سور. عطاهم فيزا. بغيتو تشوفوا بان الفيزا اتوديون راه ماشي هي فيزا توريستيك. ماشي خاصك تكون عندك فلوس وخاصك تعمل تمشي سي رش لا. ان اتوديون غادي تما سي ان اتوديون يعني غادي يدي باش يخلص كراه، غادي باش ياكل وباش يقرا.
il n'est pas censé انه يدير فلوس باش يزهو فهمتي ثاني حاجه كما قال اسماعيل ما تقلقوش راه الى اللي تقبل بوليتيك اونجي كيكون معاكم واحد الشخص سميتو باستار الله يعمرها دار غيغرقكم بلا ميل ديروا هذه غيوريكم كلشي اللي كديروه حتى توصلوا الفيزا ديك الساعه كيولي اون بروسيدور بوحدها راه ماشي سي با سورسي راه ساهل ديروها ان افونتاج ديال بوليتيك اونجي اللي ما كاينش لي زوتر دي دي الكروس هو لا سيتي يونيفرسيتير في لو اي ال ديال كالي ما كيعطوكش ما سي با اوتوماتيك انك تقبلتي كيعطوك شامبر سيتي يونيفرسيتير انت خصك تقلب على الكرا راسك aussi pour l'INSA بوليتيك اونجي الفا كتقبل كتعرف بان راه عندك فين تسكن وهذا سي ان بوين تري امبورطون في الفيزا كيشوفوك ماشي غادي نقول لك ما غاديش يعطوك الفيزا الا ما شافوكش ما عندكش فين تسكن مي الا بينتي لهم اوسي انك صافي راه ريزيرفيتي تا شامبر في الكروز ça renforce ton dossier pour le visa et je pense c'est bon de ce qu'elle est je voudrais juste ajouter un point à le point légal Koubaïla, c'est que pour l'entretien vous n'êtes pas obligé d'être des génies en informatique. انا في القسم اللي قريت معايا نقراو معايا دي زيليمون دوطخ انسان اللي ما كانوش عندهم مع الديفلوبمون انفورماتيك d'ailleurs ils sont en Californie اسماعيل واحد من قسمي قرا معايا في القسم راه دار ستاج في سيج في لا كاليفورنيا وز ايتاجوني وراه دابا خدام تما في سيليكون فالي في لي ايتاجوني ما كانش مع développement كان il était vraiment très normal hyper normal donc c'était un étudiant عادي وسهل عليه خصكم عندكم شويه ديال هادي وسي سنطيحه كما كنقولوا exactement et خصكم un deuxième point اللي بغيت نهضر عليه الا ما تقبلتوش لا سي با لا فان دو موند Il a ما تقبلتوش لا في ما تهزيتوش في دي دي ça veut dire pas que vous êtes pas bon ولا vous êtes الاخر اللي مشى وراه واعرين لا كل واحد الارزاق بيد الله par contre il a ما تقبلتوش vous êtes vraiment vous avez envie de venir en France تشدوا في 5e année تكونوا في البي اف او vous commencez la procédure ديالكم vous commencez c'est la DD la différence entre vous faites un DD ou là vous faites un master en France après les études c'est sauf que la DD ça تحيد لكم واحد لا بارتي من تكرفيس في les inscriptions في la paperasse une fois il a beau étudier français في 5e année في البي اف او ديالكم vous commencez la procédure avec Campus France تدفعوا les écoles تدوزوا DELF ولا DALF vous choisissez les masters اللي بغيتو وتدفعوا الفيزا بحال الناس اللي مشاو لها ديدي يا با ديفيرونس بالنسبه للسيتي بالنسبه لهاد كورونا هذه واش باقي لي سيتي محلولين واش تبدلات ديك البروسيدور bien sûr les cités ما عامرينش غير les élèves ou les étudiants français les cités عامرين des étudiants étrangers وفرنسا راه c'est un pays اللي ما غاديش يجري على الناس ماشي يقول لهم سيروا ديالكم certes que كاين دي فرونسي اللي غيدخلوا ديالهم مي كاين دي زيترونجي معنا بصح مغاربه اللي جاو هذا العام راه مخلينهم في لي سيتي وساكنين عادي ساكنين وما جراوش عليهم دابا ندوز لواحد البلان اخرى اللي هي واش الدبلوماسيون واش تقدر نديرو هي في زعما كاتخيام اني ولا كاين بوسيبيليتي انك تمشي من تخوازيام اني نو la troisième année c'est pas possible ما كايناش هذه من troisième année كاين ان étudiant اللي باقي عاقل سميتو هشام اغونطار je sais pas si vous le connaissez المهم هشام اغونطار هذاك اللي مشى واحد ليكول كاينه في شيربروك en Normandie c'est pas une double diplomation هذيك ميتاد فيها لا بروسيدور ديالك باش تمشي من 3e année تتهز وراقك كاملين تتهز الباك ديالك وتمشي تقرا في فرنسا تقرا 3e année تتعاود 3e année وتاخذ c'est-à-dire كتسنح في الدبلوم ديالك exactement تسنح في الدبلوم d'ingénieur tu n'auras pas ton diplôme d'ingénieur وكاينين دوك étudiants لا برومو ديالنا مشاو في الدوزيام باردون قراو الدوزيام سي بي 2 ديالنا سي بي 2 في انسا مراكش ومن سي بي 2 ابري سي بي 2 في 3e année نقراوها سيكل انجينير قراوها في فرنسا قراوها دايوغ في ليكول دانجينيور قراتها في ليكول دانجينيور ليتورال كنت دوبال وي مي اللي كيمشيو en fait la double diplomation بحال قلتي un contrat une convention entre deux établissements الا مشيتي في هذيك الكونترا
زعما في لي كلوز ديال الكونطرا ولا مشيتي مع الكونفونسيون بحال كتضمن ان ديبلومك ديال انت ما غيمشيش ليك. ولكن الا مشيتي انت بوحدك دفعتي لي زيكول فاش غتمشي بحال سمحتي في الدبلوم دانجينيور ديالك المغرب، يعني ما غاتاخذش ديبلوم دانجينيور ديال المغرب ديالك، غتمشي وغتاخذ الدبلوم اللي مشيتي عليه هنا في فرنسا ولا شوف فين مشيتي. كاين واحد كيسيون اخرى هو كاينين دي بارتناريا يعني بين الانسا وليزيكول الاخرين. كنتي قلتي في الديبار تسمعين دي زيكول واخا دابا يعني دوينا بديت شويه على دوك ليزيكول اللي دايرين دي بارتناريا اللي كنتي عارفوا يعني في نابورت كيل دومين سواء في جي اي سواء في جي ال بالنسبه للسي. كاين لي ميم زيكول من غير الانسا جايه. حنا ما عندناش الانسا ديال تولوز سي سا وي جو ما عندناش، حنا عندنا غير لو اي ال اي بوليتيك كونجي. وشحال كيمشيو في العام ديالي مشينا حنا 9 3 من البوليتيك اي 6 الاو اي ال مشينا حنا 9 خلينا لي كلاس ديالنا. وي كاين اون كيسيون بونو كيسيون سمعي بشحال كيبداو لي زانجينيور ديفلوبمون في فرنسا. D'accord, donc si vous voulez aborder le sujet des salaires, alors en France, il faut que les vies, la qualité de vie plutôt, le mode de vie, ça diffère d'une ville à une autre. D'accord? Donc Paris, le salaire de Paris, mais chez vous le salaire des qui est Nantes, la Marseille ou les Lille, c'est pas la même chose parce que à Paris c'est cher, la vie est chère, c'est trop cher à Paris. Du coup, les salaires, tu comptes aller. Par contre, même si par exemple Lille, c'est moins cher que Paris. Mais le Calaféra, c'est moitié-moitié. Par exemple, même si tu le Metz ou le Nancy, ce sont de petites villes. Du coup, les Calaféra, qu'on a le maïs, qu'on a fait ça, du coup, les salaires, qu'on a rapté. Donc, si je parle, si la plupart sont sur Paris, mais Paris c'est l'équivalent de l'ADAB. Les salaires donc le brut c'est 40 000 euros donc brut. Donc si le net c'est près de 2300 euros par mois. Donc 2300 euros c'est l'équivalent des 24 000 dirhams. Ça c'est les ingénieurs de développement, aussi les testeurs, les تعتبري لا تخرجتي من اليونيفرسيتي من ليكول يلا تي ان فريشمون ديبلومي هذا هو السالير اللي تتاخذ. Donc ça varie entre 2200 2300 euros par mois à Paris. Par contre les autres villes c'est pas la même chose, ça peut varier entre 1900 euros 2100 euros, ça dépend. Donc يكون واحد الفرق ديال 100 euros حتى 200 euros ديال الفرق. وهذاك الفرق راه كاين في الكرا. À Paris, vous allez trouver des studios, vraiment de petits studios, dans un appartement vraiment frère, de 800 euros. William Chiton, non, vous allez le trouver à 500 euros. Du coup, avec les 300 euros, peut-être qu'on a fait salaire à Paris. Avec plus de stress. Ouais. Plus de stress, plus de stress, plus de les métros, plus de ouais, je voulais dire un truc. ما تتبعوش الفلوس. لا في الستاج لا في الخدمة. إلا تبعتوا الفلوس vous allez négliger le sujet, vous allez négliger le secteur, vous allez négliger le projet وتقدروا تطيحوا des projets ولا des secteurs اللي نتوما ما حاملينهمش. Du coup ما تشوفوش السالير هو الاول سورتو في لي ستاج. لي ستاج غادي يقدروا يغركم. انا في الاول كانوا غروني لي سالير تيجي عندكم لي زونتربريز يكون عندكم 1500 وحدين كانوا يشدوا 1600 euros par mois ديال في لو ستاج. تيقول واو 1600 نعيش باقي étudiant عندك لاكاف ما تتخلصش بزاف، ما تتخلصش لا امبو ما تتخلص والو. ديكو تيبقى لك السالير كله ولكن ما تشوفش لو سوجي، ما تشوفش les سميتو le sujet du stage, شنو غدير في لو ستاج لو سيكتور. ديكو نو ما تشوفوش الفلوس، تشوفوا بليتو لو بروجي وداكشي اللي غتخدموا عليه. ندوزو واحد البوان اخرى هما سميتو هو لي دومين اللي زعما نقدر انا نتخصص فيهم في ديك ليكول اللي انت باغي دير فيها ديك الدبلوماسيون. يعني شنو هما لي دومين اللي كاينين
سواء في ليكول فاش قريتي انت سي اسماعيل وسي هي ولا دوطخ ليكول. دونك المهم نبدا انا وكما اللي حكى بوليتيك اونجي يمكن لكم ديروا كل شيء ابار ديفلوبمون حيت باسكو نتا تقراوش ديفلوبمون on travaille pas sur des projets informatiques ما développement غير نساو الا جيتو بوليتيك اونجي. Par contre, ce que vous pouvez faire business analyst, vous pouvez faire MOA, assistant maîtrise d'ouvrage. Vous pouvez même faire product owner. Donc, je ne sais pas si vous connaissez c'est quoi product owner, mais vous tapez au Google, vous allez trouver c'est quoi. Vous pouvez faire ingénieur en test. Vous pouvez faire assistant chef de projet. Vous êtes assistant chef de projet, vous pouvez facilement devenir un chef de projet. Quoi d'autre? Les métiers. Vous pouvez faire l'automatisation des tests. Oui. Quoi d'autre? Je pense l'idée. Donc c'est ça. Ouais. الكلمة الاستيحاء ما غاديش نعرف حسن اسماعيل في الحته ديال الانفورماتيك فريمون مي كيما قال سولون نتوما شنو بغيتو ديروا غادي تلقاو حتى ستاج تا هو كي اورينتي شويه. الا درتو شويه ستاج كيما قال في لاموا غادي تكملوا في لاموا درتو ستاج في تيست وكاليتي لوجيسيال غادي تكملوا في كاليتي لوجيسيال باسكو سي اون اكسبيريونس باش تكونفاكي الريكروتور غادي تشرح ليه شنو درتي في طون اكسبيريونس لا ديرنيير اكسبيريونس اللي درتي. دوكو ستاج تا هو كيلعب دور كما قال اسماعيل. ما تتبعوش لي سالير راه غير السالير سي واحد الحاجه كيستعملوها لي غروند زونتربريز باش ياتيريو لي بيرسون افيك دي بتي اسبري. عرفتي كان الاسبري ديالك صغير غتبع السالير غادي تقول واو انا ستاجير كنشد 1600 انا ستاجير كنشد 1500 بار لا سويت غادي يحرتوا عليك كحمار طاحوا حاشاكم مي فريمون غادي يحرتوا عليكم بزاف و سا سبو كو ميم ديك الدومين اللي غتمشيو ليه ما يعجبكمش. ما تتبعوش لو سالير شوفوا شنو كيعجبكم واخا يكون السالير قليل ما تكونش كتكون كبيره الا خلصت لكم غير الكرا وكلاتكم اون طون كو نتوما اتيديون مزيانه مي غادي تعلموا شي حاجه اللي كتبغيوها ومن بعد غادي بيان سور غادي تلقاو السالير اللي كيعجبكم في المدينه اللي كتعجبكم. Exactement. Un autre métier, vous pouvez, à Polytech Angers, on peut même faire l'audit. L'audit informatique, c'est un petit peu proche du test, mais c'est carrément différent. Donc, l'audit de test, qui servent les référentiels. L'audit test, je crois la plupart des étudiants n'ont pas. Mais ça, c'est vraiment ça, c'est ce qu'on appelle, c'est loin du développement, loin du tout ce qui est projet. Donc l'audit, c'est par rapport à l'entreprise, à l'infrastructure informatique de l'entreprise. Qui est des référentiels. Les entreprises, ils se basent sur des référentiels pour voir à quel point est-ce qu'ils sont matures au niveau de l'informatique ou pas. Donc quand tu fais l'audit, une entreprise, l'audit informatique, tu vois est-ce qu'elle respecte certaines règles. Ou les règles qui sont des référentiels, tu trouves l'entreprise elle applique le processus, ou ça le processus automatisé, ou la barre l'ancien processus. Et ça, c'est l'audit, sauf que ça nécessite un petit peu pas d'expérience, mais le parcours dialecte, c'est qu'on mail suit plus l'audit. ما تكونش ما ديش انت دير ديفلوبمون حيت كامله غتمشي دير لوديت نو سا سفي با مي الا كنتي مايل شويه tes expériences plus l'audit vous pouvez faire. Donc je vous invite tous à voir le métier qui est vraiment très intéressant et c'est pas facile à trouver et ça paye pas mal. Abdelaziz قال data scientist sincèrement je sais pas. Une Polytech Angers je pense pas. Je ne sais pas. En fait, il a qu'une chose, le data scientist, mais l'ENSA, peut-être que oui, Polytech Angers, je pense pas. Et par contre, vous pouvez faire Salesforce. Abdelaziz, je suis fier de lui, il a trouvé un stage en tant que consultant Salesforce. Donc c'est pas mal. Oui. كاين واحد لا كيسيون السي هيثم
Elle a les droits d'inscription, wesh, 3770 euros Oui, par année en cycle master. En fait, Ftem Zahra, euh, ça dépend qu'il y ait des universités qui appliquent ça, qui appliquent la tarification. ولكن en tant que فاش كتكون double diplôme ما كتخلصش كاع les frais d'inscription لحقاش كتكون une convention ما بين deux établissements وكتجي ما كتخلص والو. Ça de un. De deux, ديما كنشوفوا بزاف لي كيسيون على لي دوبل ديبلوم اللي كاين في ليسا د مراكش. ما خاصكم تلوموا حتى واحد من غير لي بيرسون اللي في ليسا د مراكش اللي كيمنعوا لي دوبل ديبلوماسيون انهم يجيو. لينسا د قنيطره لينسا ديال اكادير لينسا طونجي الا كانوا عندهم بزاف لي دوبل ديبلوماسيون ولا بزاف لي كونفونسيون مع بزاف لي زيكول حقاش هما مشاو كيقلبوا عليهم. الا كانوا غير ثلاثه في لينسا د مراكش حقاش تو سامبلومون مشاوش قلبوا على لي كونفونسيون. كما قلنا في بوليتيك كونجي سي اون كونفونسيون اللي كنت مش انا وسمعي حنا كنا من لا بروميير بروموسيون ديال مراكش وجابها ان بروف نقول سميتو وهو اللي كان كيخلص من جيبو باش جاب لا كونفونسيون. خاص لي بروف هما يمشيو يقلبوا على لي كونفونسيون باش يكونوا كاينين غير 3 لحقاش لي بروف قلبوا على 3 دوطخ زيكول كاينين بزاف لحقاش لي بروفيسور مشاو قلبوا على بزاف. وي. كاين عندنا كيسيون اخرى ديال الاسماء قلت لك سيل بوكلي واش كيعتمدوا على نوت ديال كاتريام اني لا سانكيام اني Non. لي زيكول يعني Par- كتجي على لا نوت. alors aussi il a quand تهضر على la double diplomation na بوليتيك كونجي non ما تيجيبوش كانوا دي كاتريام اني حيت انت غتكون تدوزي لونتروتيان في الكاتريام اني ديك باقي ما خرجش الغلبيت نوت ديال الكاتريام اني دونك تيشوفوا لي نوت ديال لي زاني بريسيدون. باغ كونطخ الا مشيتي اور كونفونسيون مشيتي دفعتي الكومبوس فرانس bien sûr يشوفوا لي نوت ديال 3 اني و 4 اني و 5 اني. Mais par rapport à la convention, non. Tu jouerais les notes les années précédentes. وي اكزاكتومون. اسمعي واخا دوينا على لي دومين اللي مطلوبين يعني في لا فرونس اللي كتشوفهم دابا انت مطلوبين بزاف سيرتو زعما في ديفلوبمون. Alors, les domaines. Qu'est-ce que vous voulez dire par les domaines? Moi, les secteurs d'activité. Non, c'est pas clair. يعني يعني زعما شنو هما لي دومين اللي مطلوبين بزاف يعني في المارشي واش زعما باغ اكزومبل دابا واش فوستاك جي دي جي ولا Ah oui, d'accord. Ah oui. لي بروفيل. Les développeurs sont hyper, méga demandés en France. Les développeurs, surtout Java, G2E bien sûr, c'est très demandé. Python bien sûr, c'est très demandé. Et par rapport aux technologies. Alors ça dépend les secteurs, d'accord? Donc si on parle des secteurs d'activité, de l'assurance, la banque, surtout l'assurance, ouais, tout ce qui est assurance, banque, santé, bhalaka, tout ce qui est développement des applications, ça va être du G2E. Par contre, les secteurs de transport, quand on parle d'automobile, d'aéronautique, du ferroviaire, alors là, on passe, ça approche Java, mais on passe au C, C++. Du coup, ça dépend le secteur, mais en France, c'est le G2E, c'est très demandé. Ouais. Très demandé, bien sûr, tout ce qui est JavaScript, tout ce qui est Angular, React. Voilà. Si tu fais G2E, bien sûr, tu dois faire un petit peu de l'Angular ou bien du React. واخا دوينا على ستاج بي اف او ديالكم يعني كي داز بالنسبه للبي اف او ديال لينسا مراكش مع البي اف او ديال ليكول اونجير يعني كيفاش قدرتوا انكم زعما تخدموهم بجوج ولا واش سيمولتانيمون ولا كل واحد عنده واحد التوغ ديالو؟ Ah là, le PFE, tu es en France, mais c'est déjà un PFE, c'est déjà un stage في المغرب, un stage français. لا, وي تدير ستاج واحد في فرنسا هنا, وانا ستاج ديالي درتو في اكسا درتو في سيلز فورس. Du coup, المهم هنا لو ستاج هنا en France يرحبوا بيك.
au début du stage, تيستقبلوك tout ce qui est tu 12 l'entretien bien sûr, vous mettiez en d'accord sur le sujet, sur la rémunération. Et après le stage, tu connais un suivi. Le stage français, tu connais un suivi les deux côtés, l'école ou l'entreprise. انا لو ستاج ديالي داز الحمد لله داز مزيان. خدمت في ان بروجي ديال سيلز فورس où تتكون la première partie tout ce qui est monté en compétences et après voilà après tu تيطلقوك تخدم راسك ما تبقاش تبقى l'encadrement bien sûr mais ما تيعطيوك الخدمه voilà تولي خدام بحال اللي قلتي انا انجينيور. S'il y a un problème, mais tu connais l'encadrant en congé, c'est à toi de résoudre le problème. Mais tu connais surtout l'encadrant, même tu connais l'encadrant en congé, c'est à toi d'organiser les réunions. C'est à toi de contacter par exemple, les business analysts si tu n'as pas compris un truc. C'est à toi de résoudre un problème. Du coup, voilà, tu تكون خدام بحال اللي قلتي un ingénieur تيتخلص عادي. Le stage, ça s'est bien passé. Donc, le sujet, il était un petit peu compliqué. Donc, c'était la mobilité des agents d'assurance sur Salesforce. Et alhamdoulilah, ça s'est bien passé. Et qu'est-ce que je peux dire encore le stage. Alors, le stage ici en France, ça dure 6 mois. 6 mois, mars à août. Ah oui, un truc. Ici en France, le rapport de stage, le rapport, ça doit être nickel. Pas faute d'orthographe, ça doit être bien présentable. Ou c'est la présentation, bien sûr. Vous faites des répétitions avec les encadrants. Dès l'encadrant dialogue, après 4 mois, le début de stage, tu as une soutenance, ce qu'on appelle une soutenance blanche. Qualité de soutenir. Voilà. دونك في الستاج تكون بحال قلت تكون اخر تكرفيسه عندك في لو باركور ديالك حيت تصير شويه باسكو خصك توجد الرابور خصك يكون نيكل. انا الرابور ديالي صيفطو شي 50000 مره اشاك فوا تيجيبوا لي دي فوت دوغراف تيجيبوا لي فوالا سي سيت اكسبرسيون on dit pas ça. Voilà, il y a pas mal de boulot à faire le rapport bien sûr. Et voilà. Donc en tant que stagiaire, tu te connais en tant qu'étudiant, tu as un salaire, tu as la CAF, mais généralement ça se passe très bien. وي ندوزو للسياحية دوينا على البي اف ديالو كي داز وشنو تعلم. كما قال اسماعيل باش نعاودو نحل واحد النقطه فاش كنمشيو دوبل ديبلوماسيون ديك السانكيام اني ما كنقراوهاش كاع في المغرب سيتادير لا بلي موديول ديالها لا بالبي اف او ديالها باش كيعطيونا الدبلوم دانجينيور ديالنا المغرب كيشوفونا واش نجحنا في ليكول اللي جينا عليها في فرنسا. الا نجحنا فيها كيشدوا ديك النقطه اللي جبتيها في ليكول فرنسا كيحطوها لك في النقطه لا نوت ديال السانكيام اني ديال سا دو 1. انا غادي بعيد على الانفورماتيك كنت بعيد على الانفورماتيك باش قربت مي غادي كنهضر ديما على ود لورينتاسيون. كان عندنا واحد الريسبونسابل اللي كان كيفرض علينا نديرو دي ستاج كي سون اون ريلاسيون مع شنو داكشي كنقراينا. انا ما كنتش كونفانكو بداكشي اللي كنقراو ما عجبنيش كتبان لي ماشي انجينيوري كتبان لي غتخربق ماشي تخربق. المهم كاين دي ميتي اللي كيديروا الناس عاجبهم انا بالنسبه لي ما عجبنيش. دوكو مشيت درت شي حاجه بغيتها كانت في كارغلا فرانس واحد لونتربريز كانت في باري. كان سوجي عاجبني في البدايه داز مزيان بلوز او موان مزيان لحقاش سيتي ان سوجي بلوتو تكنيك وكان ليا ديبلاصا بزاف في فرنسا ما قدرتش مع الكونفينمون داكشي مي داز مزيان. اللي غنقدر نقول لكم شنو تعلمت سي كو داكشي اللي كتقراوه ماشي بالضروره داكشي اللي غادي تخدموا به. كتقراو 10% مي كتخدموا كتقراو 10% وكتابليكو بلوتو 10% داكشي اللي كتقراو يعني كتعلموا بزاف في الخدمه. كومون جو بو اكسبليكي سا سيتادير فاش جو بو بارلي زعما في الانفورماتيك زعما تقدروا تعلموا ان لونغاج de programmation باش تكون ديفلوبور مي اون فوا كتدخل لونتربريز راه ماشي غير لا ميتريز دو لونغاج اللي كاين في كتنفع
Non, du tout. Le relationnel كيفاش تهضر مع الناس بارفوا الناس كيكونوا ما مزيانينش كيفاش غادي تخرج راسك معاهم كيفاش كتهضر في لي ريونيون كيفاش كتخدم كيفاش كتورغانيزي طون طون بارفوا كيعطيوك دهكه خلاها اسماعيل ديال الخدمه كيفاش غتورغانيزي وقتك باش دير ديك الخدمه كامله في الوقت tout en sachant كيحطوا عليك دي بريسيون انورم يعني الا ما خرجتش ديك الخدمه راه ماشي غادي غاتاريتي ان بروسيسوس دون سوسيتي اللي فيها دي ميليي دو كولابوراتور خاصكم تعرفوا بان اون انتربريز وكتسمى اون كومباني لحقاش كاينه لا كوبيراسيون اونتر لي زانديفيدو يعني خدمتك راه كتساهم في الاستمراريه ديال لونتربريز يعني ما درتيش خدمتك ما تبقاش الاستمراريه ديال لونتربريز يعني تحط عليك واحد لا بريسيون كبيره خدمه كثيره اللي كتبين لك بان راه داكشي تعلمتي في لانسا ولا في بوليتيك ولا في هارفارد لا ماشي بالضروره داكشي اللي غادي تشوفها كونفرونتي في الحياه كيبقى الريلاسيونيل لو ماناجمون بزاف الحوايج كتعلم في الخدمه ضروريين واساسيين هادشي علاش كيقولوا الناس يديروا البي اف او يقولوا لك تو سامبلومون تعلمتي التيوريك تعلمتي شويه التيوريك عطيناك شويه شويه كامل من هنا من هنا من هنا لصق داكشي بالذكاء اللي عطاك سيدي ربي مي لو بلوز امبورطون ديك 6 شهور عطينا ليك باش تشوف شنو واقع في الدنيا داكشي اللي قرينا كنت ديال كتدخل استاذ ما فهمتش استاذ ما فهمتش وهذه ما فهمتش ماشي هو ما كاينش في الحياه العمليه وخير دليل على ذلك اسماعيل تبارك الله عليه سي لو سول تيستور في السكواد ديالو في ليكيب ديالو هو التيست زعما لو شيف ديال لي تيستور في البروجي ديالو سيتادير الا ما فهمش شي حاجه راه خصو يفهم راسو ما كاينش اللي غادي ما كاينش غيوريه سيتادير ما كاينش شي واحد اون ليان لي ديريكتومون باش يوريه هنا كيبان فريمون لو بروفيل انجينيور مابقاش معول على الناس معول على راسك المهم في مختصر بالمختزل كتقرا بزاف ولكن بي اف او اللي كتعلم منه بلوتو سي لو كوتي ريلاسيونيل و كوتي كيفاش تورغانيزي طون Exactement, exactement. C'est plus une préparation pour le monde de travail. Que ce soit le PFE au Maghreb ou la France, ça reste une préparation pour le monde du travail. Et soyez sûr et certain que vous allez tomber, vous allez rencontrer des personnes qui sont immondes parfois, qui sont impolies. Ah ouais, les emails, machin, les emails pour les profs, malgré d'autres pour les entreprises. C'est pas la même chose. خصك يكون bien soigné. Ça doit être bien présentable, bien sûr. Le contenu, ça doit être bien expliqué, ça doit être bien clair. أنا في الستاج ديالي في الآخر ديال الستاج ديالي جبدات ليا لونكادرون ديالي لا ريسبونسابل ديالي جبدات ليا واحد لو ميل صيفطو مي يلاه وصلت le premier mois d'Ali, tu as envoyé le mail, tu as envoyé ce mail, mais c'était pas clair. Et après, tu as relancé. Moi, je vais peut-être les détails. Pour voir, c'est noté, ou c'est traçable. Pour vous dire, le khidma li khaddam fiha Yahya pour le moment, les emails عندهم هو خدام en anglais en plus. Les emails sont hyper méga clairs. Il a غير ما كان داكشي clair, l'akhar il peut l'interpréter d'une autre manière. Et ça peut causer des problèmes. Pour vous expliquer le khidma ديال Yahya, il est dans la partie du métier. C'est بحال قلتو هما les boss ديال les développeurs ou les testeurs. C'est eux qui commandent. Donc moi c'est la partie métier et c'est dans la production. Parce que dans la partie développement, peut-être qu'on a des environnements de recettes et de qualification. Par exemple, si on va développer un site, par exemple, un logiciel, les développeurs ou les testeurs, moi, ils sur le site, la production, les hébergés. Non, ils en local. Donc, une fois l'application logicielle, les développements dialogue, tu es en production. C'est-à-dire, les clients, tu dois être mobile. Donc, Yahya, pour vous expliquer, il est dans la partie métier. Donc, c'est eux qui commandent à la kulchi. Et la moindre erreur, ça peut être causé des millions à l'entreprise. Donc, pour vous dire qu'il faut être en tant qu'ingénieur, mais c'est que la partie technique. Parce que Anissa de Marrakech, ça nous forme pour qu'on devienne des ingénieurs qui codent. Voilà. On oublie le formel, on oublie
l'organisation, la communication, on oublie plein de trucs. Et ça, c'est pas négligeable. Exactement. كاين واحد لا كيسيون نختموا بها ان شاء الله، هي ديال سي كريم. قال لك كيسيون او دوبل دبلوماسيون، قال لك واش كاينه بوسيبيليتي انك زعما تمشي لا فرنسا من غير دوبل دبلوماسيون؟ Ah oui, oui, moi, j'ai dit tout à l'heure. يعني C'est possible d'aller en France أي واحد. راه كما قلت لكم قبيله، إلا ما تقبلتوش في لا دوبل ديبلوماسيون سي با لا فان دو موند، et ça veut dire pas que vous êtes pas bon. إلا بغيتو تجيو لفرنسا ساليو لي زيتود ديالكم même avant في البي donc vous commencez la procédure تتصيفطوا ou la plupart mais عرفتي شكون اللي ما تيتقبلش اللي فريمون صراحه فريمون شكون اللي ما تيتقبلش صافي لونطون كما سمعتي واحد ما تقبلش في ماستر. إلا تدخل الماستر سي 100% غادي تقبل soyez sûr et certain. غيكون peut-être l'inconvénient ديال l'obstacle ديال الفلوس، mais إلا كان هاد الفلوس عندكم غديروا في راسكم راه غادي تجيو لفرنسا، il y aura pas de problème. Mais à condition il faut commencer la procédure bien à l'avance bien sûr. faut la commencer en novembre بحال هكاك avec Campus France. Ouais, ça dure presque un an, la procédure. من نوفمبر حتى لاوت داكشي هز قلوعك وكتجي. تدوز لا سوتنونس تتوجد حوايجك وتجي. نختمو بواحد سميتو هو تعطينا شي نصيحه سي اسماعيل وانت سي يحيى بالنسبه للناس، واش كتنصحهم انهم زعما يديروا دي دبلوماسيون اي ابخي زعما يخدموا في لا فرنسا، ولا يكملوا في المغرب ومن بعد يجيو لا فرنسا، ولا شنو؟ انا mon conseil ça va être de venir en France. انا الا كنتو اباري كنتو تتحماق على المغرب وما بغيتوش تفرطوا في تتفاقوا مع والديكم sincèrement je trouve pas le انا quand je suis venu en France j'ai trouvé qu'il y a vraiment une autre qualité de vie, une meilleure qualité de vie, si je me permets de le dire, une meilleure qualité de vie, et j'aimerais bien que les collègues ديالي من الانسان مراكش j'aimerais bien qu'ils vivent à l'expérience des certes c'est pas la vie en rose en France ما كاينش غير داكشي اللي قلت لكم في الاول mais après ça commence à devenir un petit peu sérieux. Une fois de traitement, vous payez des impôts, tu as des responsabilités. Il y a pas mal de comment dire, de responsabilités à confronter. Mais le conseil en même temps, j'ai comme l'opportunité, mais tu le vois. ندوزو سي يحيى يعطينا النصيحه ديالو هو. غنقول لكم كل اقتناعاتو كما قال اسماعيل، بغيتو تجيو غادي تدفعوا غتجيو، ما بغيتوش تجيو ماشي مشكل، ما غاديش ماشي كلشي عنده نفس الاقتناعات، ماشي كلشي باغي يدير نفس الحاجه. بيان سور كما قال اسماعيل كنصحوكم تجيو باش تفورماو او موان باش ترجعوا للمغرب تفورماو، بعد هنا غتنفعوا ريوسكم وغتنفعوا المغرب، حقاش هنا كيقراو الناس حوايج جداد، بروغرام ماشي قديم. يعني بغيتو تبقاو في المغرب وتزيدوا بالمغرب قدام، دخلوا لهنا قراو تفورماو طوروا من ريوسكم وابخي ودخلوا للمغرب وطوروا من المغرب وصافي. كاينه واحد الكيستيون ديال لطيفه غير على واش دي بروميي باش دير دوبل ديبلوماسيون. حنا كنهضروا على بوليتيك كونجي بور دوطخ ايكول وي، حقاش ما كاينش اونتروتيان كيشوفوا غير الناس اللي جابوا نقاط مزيانين. بور بوليتيك كونجي نو، ماشي حقا جيتي انت الاول تقبل. دايوغ دوز انا ولا ماجورونت ديال البروموسيون ما تقبلاتش هي وتقبلت انا، لو كنت انا الاخر في سميتو في لا ليست كانت فيها 17 واحد. ils savent que واحد كنعيش مي الواحد عاوتاني اللي il n'a pas de background عاوتاني un profil ما دار شويه الباراسكولير ما كيعرفش يهضر ما غيزططش راسو. يلا هضرنا على هذا لو بوين اللي كنقولوا بان راه القرايه ماشي كلشي، التكنيك ماشي هو كلشي. الناس كيخرجوا من لي زونتربريز وكيجروا عليهم ماشي على التكنيك، كيجروا عليهم حقاش ما عرفوش يتعاملوا في لونتربريز. ان ميل ان اكزومبل، ان ميل ماشي ان سامبل ميل، ان ميل خاصك كدوز. كنعيط لسماعيل كنقول له عافاك اخويا قرا لي هذا الميل، الا فهمتيه انت نصيفطو، الا ما فهمتيش راه ما مفهومش. خاصك تكون بريسي كونسي
تكون نيكال داكشي يكون فريمون نيكال باش تصيفط الميل. وهذا زعما ان بيتي اكزومبل. سي بور سا ما كيهزوش بوليتيك كونجي، ما كيهزوش غير العشره الاولى، مي بلوتو اللي كيشوفوهم وكيحسوا بهم انهم يقدروا يزيدوا لقدام في بوليتيك كونجي. Exactement. Merci Karim, merci. Merci, on reste à votre disposition. Vous pouvez nous contacter sur Facebook si vous avez d'autres questions. Oui. Il me عندكم des questions حطوها في المسألة والله. Je pense وصلنا للفان. Un conseil يعني en général سي اسماعيل انت سيحية يعني pour les gens اللي كتفرجوا فينا وإن شاء الله باش نخدموا بها. Un conseil général, je dirais. De mon côté, je dirais ne négligez pas le côté tout ce qui est communication formelle. Oui, déroulez l'auto-formation, développez vos compétences techniques, mais négligez pas vos compétences managériales. Exactement. غادي نقول نفس الحاجه كما قال اسماعيل، وغنزيدها غير شويه واحد الحاجه. ما فاش كتكون عندك 21 22 23 24 عام وكتعاود شي جوج مرات قراو مي او ميم طون استمتعوا بالحياه شويه، وراه اللي المكتبه هي اللي غادي تكون. جيتو في دوبل ديبلوماسيون، جيتو من بعد دوبل ديبلوماسيون كما قال اسماعيل، راه كلها كيدي غير اللي مكتب ليه، حتى حد ما كيدير رزق الاخر. اللي مكتب لك كيجي في فرنسا غتجي هذا العام ولا العام الجاي ولا العام اللي موراه غتجي تجي او ميم طون قراو، ولكن استمتعوا بالحياه. راك تشوفوا كورونا، راك تشوفوا كورونا شنو وقع فيها، بنادم مات وداكشي. اسيي دو انكم ما تخشوش نيوفكم بزاف في القرايه، استمتعوا قراو واستمتعوا، راه اللي المكتبه راه غتجي. Exactement. واحد الحاجه نسيتها هو بالنسبه للزيكول اللي كنا قلنا في الديبا يعني نحطوا السميات ديالهم بور لي جون اللي بغاو يقلبوا. سي ميو تبارطاجي معايا في البريفي تشات ياك باش نبارطاجيوها انا في لي كومونتير. كاين هاد الانسيار ديال تولوز كومنتس. سمعت بغيتي تقدر تحط ايغالمون بور شاك ايكول تحط الريسبونسابل في لانسا د مراكش شكون شاد لا باغ اكزومبل بوليتيك كونجي. كاين مسيو اطلاس. انسا تولوز سي مدام زريقم. مدام زريقم. اي لو يال سي كي؟ لو يال سي la مسيو كاين في لا ديريكسيون. non c'est la PF. سي مسيو لاطيف. GRT. هادو هما لي ريسبونسابل ديال بلوتو لي شادين لي كونفونسيون، تقدروا تهضروا معاهم باش تعرفوا امتى كيبداو لي بروسيدور و سلموا لي على مدام زريقه من عزيزه عليا بزاف. كون عزيز علينا. ونتمنى لكم التوفيق. شكرا بزاف حساب بالدعوه وشكرا لك سانتا السياحيه. كان ممكن يعني نديروك في يعني في سميتو مي في اخر لحظه قال لي اسماعيل قال لي راه كاين واحد الامي ديالي تا هو بغى يطلع باش يفيدنا زعما كي تكون يعني بالاكسبيريونس ديالو تا هو. قلت ليه ان شاء الله مرحبا وتبارك الله عليك. راه ما عندي ما نقول وشكرا بزاف. ان شاء الله نتلاقاو في شي لايف اخر ان شاء الله. avec un très grand plaisir. ان شاء الله بالتوفيق و ميرسي بوكو. Bon courage. السلام عليكم. Bonne soirée. السلام عليكم. السلام.